من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة، فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، وما الحياة الدنيا إلا متاع الغرور. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. تمام دوست ذوق نال، شوق نال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے درود پاک پڑھیں۔ اللهم صل على سيدنا محمد وعلى جميع إخوانه من الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، خصوصا على أولهم وأفضلهم بالتحقيق الشفيق الرفيق في الغار العميق أمير المؤمنين، خليفة رسول الله بلا فصل، سيدنا أبي بكر الصديق رضي الله تعالى عنه۔ انتہائی واجب الاحترام معزز و مکرم سامعین ذی وقار، اڄ اساں سارے دوست احباب ایں واسطے اکٹھے تھئے ہیں کہ محترم جناب فوجی پیر بخش صاحب دے والد محترم ایں دار فانی توں، ایں دنیا فانی توں تشریف گھن ڳئن۔ اساں سارے رل مل کے اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات توں دعا کریسوں کہ خلاق عالم انہاں دی قبر کوں جنت دا باغ بݨاون۔ اللہ تبارک و تعالیٰ کروٹ کروٹ راحت تے سکون نصیب فرماون۔ اللہ تبارک و تعالیٰ روز قیامت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہتھوں جام کوثر نصیب فرماون۔ اللہ تبارک و تعالیٰ انسان ہووݨ دے ناطے جیڑھیاں کمیاں کوتاہیاں تھی ڳئین، اللہ تبارک و تعالیٰ معاف فرماون۔ میرے بھائیو، ایں دنیا دے اندر جیڑھا انسان وی آیا ہے، ایں دنیا دے اتے ہمیشہ رہݨ کیتے نہیں آیا، بلکہ ایں دنیا توں ونڄݨ کیتے آیا ہے۔ دنیا دے اندر تساں ٹرو پھرو، دنیا دے اندر جتنیاں ریسرچاں ہن، انہاں کوں ݙیکھو، انہاں دے مطالعے کرو۔ دنیا دے اندر ہر شے دا انکار موجود ہے پیا۔ حتیٰ کہ بعض بدبخت ایجھیں وی ہن پئے کہ جنہاں اللہ دی ذات دا انکار کیتا ہے۔ فرعون جیہے بدبخت ہن، جنہاں اللہ دا انکار کر کے آکھیا، "أنا ربكم الأعلى"، اساں سارے سب توں میں وݙا رب ہیمی، میݙا مقابلہ کون کر سڳدے؟ نمرود جیہے بدبخت ہن، جنہاں خدائی دا دعویٰ کیتا ہے۔ صرف ہک نہیں، کئی ایہو جیہے لوگ ہن کہ جنہاں اللہ دا انکار کیتا ہے۔ کئی بدبخت ایجھے ہن جنہاں انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا انکار کیتا ہے، حتیٰ کہ خاتم الانبیاء رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا انکار کیتا ہے۔ کئی بدبخت او ہن کہ جنہاں انبیاء علیہ الصلوٰۃ والسلام دی جماعت صحابہ دا انکار کیتا ہے، کہ جنہاں دا اللہ تبارک و تعالیٰ نے قرآن دے اندر رضا دا اعلان کیتا ہے، تاں انہاں لوگاں نے انہاں صحابہ دا وی انکار کر ݙتا ہے۔ لیکن ہک چیز ہے میرے دوستو، موت، جیندا اڄ تک ایں دنیا دے اندر کوئی نہیں انکار کر سڳدا۔ چاہے او جیجھیاں وی ہئی، چاہے او امیر ہے، غریب ہے، فقیر ہے پیا، لیکن موت دا انکار ایں دنیا دے اندر کہیں نہیں کیتا۔ تاں ایں واسطے میرے بھائیو، اللہ تبارک و تعالیٰ نے ساکوں ایں دنیا دے اندر بھیڄے، تاں اللہ تبارک و تعالیٰ نے وی ایں واسطے بھیڄے کہ اساں ایں دنیا دے اندر اللہ کوں راضی کر کے ونڄوں، ایں دنیا دے اندر اللہ تبارک و تعالیٰ دی رضا دے مطابق زندگی گزاروں۔ اگر اساں ایں دنیا دے اندر رہندے ہوئے اپݨے رب کوں راضی کر گھدا، تاں یاد رکھائے، اے دنیا اوکھی تے بھاویں سوکھی گزر ونڄݨی ہے، لیکن اگر خدا نخواستہ اللہ ناراض ہویا تاں ساݙی آخرت وی برباد تھی ویسی۔ دنیا دے اندر ݙیکھو تساں، ایں تہاݙے اپݨے وسیب دے اندر، تہاݙے اپݨے علاقے دے اندر، تساں جیڑھی جاہ دے اتے رہندے پئے ہیوے، کتنے لوگ ہن پئے کہ جیڑھے ویلے ایں دنیا دے اتے ٹردے ہن، دنیا دے اتے چلدے تے پھردے ہن، آہدے ہن، "ساݙا مقابلہ کون کر سڳدا ہے؟" دنیا دے اتے ٹردے ہن، اپݨے کپڑاں دے اتے مٹی نہ لڳݨ ݙیندے۔ اگر مٹی لڳ ڳئی ہے، فوراً ٻیا کپڑا تبدیل کرنا ہے۔ بازار تے شہر دے اندر ویندے ہن، سب توں اعلیٰ توں اعلیٰ کپڑا گھندے ہن، سب توں اعلیٰ توں اعلیٰ جتی گھندے ہن، سب توں اعلیٰ توں اعلیٰ سواری تے سوار تھیندے ہن۔ لیکن ہک او ٹائم we آئے کہ سارے اساں رل کے انہاں کوں قبر دے اندر لہیندے کھڑے ہاسے۔ کل جیڑھا اپݨے کپڑے دے اتے مٹی نہیں برداشت کریندا، اڄ اوندے تے مݨاں مݨ مٹی اوندے اتے آ ڳئی ہے، مٹی دے تلے سم ڳیا ہے۔ تے میرے بھائیو، اے ساکوں پیغام ݙیندا پئے کہ لوگو، میکوں وی ݙیکھ گھنو، میں او ہامی پیا کہ دھرتی تے ٹردا ہامی، لوگ آہدے ہن کہ فلانا ویندا پئے، لوگ میریاں مثالاں ݙیندے ہن۔ اڄ میں کن عبرت حاصل کرو، کجھ وی نمھی کرݨ دا، حتیٰ کہ میرے اتے مکھی جو آ ٻہے، اوہی نمھی اݙاوݨ جوڳا۔ لوگو، میں کن عبرت حاصل کرو۔ اڳے میں ٹردا ہامی، ہزاراں بندے میرے اڳوں تے پچھوں ہوندے ہن۔ اڄ میں ٹرݨ توں وی عاری تھی ڳیا ہیمی، لوگ میکوں اپݨے کندھاں دے اتے چا کے ویندے پئن۔ میں کن عبرت حاصل کرو۔ اللہ تبارک و تعالیٰ نے ساکوں دنیا دے اندر بھیڄے۔ دنیا دے اندر اللہ نے بھیڄ کے ساکوں ݙو حق ݙتے۔ ہک حق اللہ نے اپݨا ݙتا ہے، ٻیا حق اللہ نے بندہ دا ݙتا ہے۔ اپݨے حق دے متعلق اللہ نے فرما ݙتا ہے کہ میرا بندہ، اگر میرے نال شریک کہیں کوں نہ ٹھہریسیں، کمیاں کوتاہیاں تیرے اعمال دے اندر تھی ڳئیاں، تیکوں معاف کر ݙیساں۔ إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء، کہ فرمائے بندہ، میرے نال شریک کہیں کوں نہ کریں، باقی کمیاں کوتاہیاں تھی ڳئیاں تاں میں تیکوں معاف کر ݙیساں۔ اور ݙوجھا حق اللہ تبارک و تعالیٰ نے بندہ دا حق ݙتا ہے۔ بندہ دے وچوں پہلا حق جیڑھا ہے پیا، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، کہ فرمایا کہ میرے بندو، سب توں پہلا حق میرے توں بعد تہاݙے ماں تے پیو دا حق ہے پیا۔ اپݨے ماں تے پیو دے نال اچھا سلوک کرائے، ماں تے پیو دے نال حسن سلوک دے نال پیش آوائے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا، رضا الرب ورضا الوالد، سخط الرب وسخط الوالد، کہ فرمایا جیندے اتے اوندا ماں تے پیو راضی ہے، اوندے اتے اوندا اللہ وی راضی ہے۔ جیندے اتے اوندا ماں تے پیو ناراض ہے پیا، اوندے اتے اوندا رب وی ناراض ہے پیا۔ ایں واسطے ساݙے گھراں دے اندر اندر اے ساݙے کیتے ولی ٻیٹھے ہن تے اے ساݙے کیتے رب دے رضا دے دروازے ٻیٹھے ہن تے کہیں ولی دے کول بعد اچ ونڄاہے، پہلے ماء تے پیو کوں راضی کر گھنو۔ کہیں اللہ آلے دے در تے بعد اچ ونڄاہے، پہلے ماء تے پیو کوں راضی کر گھنو۔ اگر اے راضی تھی پئے، دنیا وی بݨ ویسی، آخرت وی بݨ ویسی۔ ماء تے پیو دے نال حسن سلوک دے نال پیش آوݨا ہے۔ اللہ تبارک و تعالی نے قرآن کریم دے اندر فرمائے، أف لكم، اپݨے ماء تے پیو دے سامݨے اوئے وی نہ آکھی کرو۔ بعض حضرات نے بڑی عجیب ڳالھ لکھی ہے کہ فرمائے اوئے دا مطلب کیا ہے؟ کہ فرمائے ماء تے پیو جیڑھے ویلے ڳالھ کرݨ پوون تہاݙے متھے تے وٹ ہی نہ آوے۔ ماء تے پیو جیڑھے ڳالھ کرݨ پوون تہاݙے متھے تے وٹ وی نہ آوے۔ اور اللہ تبارک و تعالی نے جس ٹائم اے فرمائے أف لكم، ایندے تھوڑے جیہاں پچھوں تھی کے اگر پڑھوں، اللہ تبارک و تعالی نے والدین دا ہک نقشہ پیش کر کے ݙسائے۔ فرمائے، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف۔ کہ فرمائے، جیڑھے تیݙا ابا تے اماں ٻڈھیپے کوں پہنچ ونڄن، جیڑھے ویلے ٹرݨ دے نہ ہوون، کھٹڑے تے ٻیٹھے ہوون، ٹر نہ سڳدے ہوون، آسرے دی ضرورت ہووے پئی، ٻڈھیپے کوں پہنچ ڳئے ہوون، اوں ویلے انہاں دے سامݨے اف وی نہ پیا آکھیں۔ کیوں؟ ایں واسطے جیڑھے ابا تے اماں ٻڈھیپے دے اندر آندے ہن، عمر ودھ ویندی ہے، پچھے تھوڑا جیہاں چڑچڑا پن وی آ ویندے۔ جوان جیڑھا ہے پیا، اپݨی جوانی دی مستی دے اندر ہے پیا، اوں ویلے ابا تے اماں دی ڳالھ جیڑھی ہے پئی بڑی مشکل لڳدی ہے کہ اے کیا آہدے پئن، اے تاں کتنا عرصہ بعد دیاں پراݨیاں ڳالھیں کریندن، میں تاں جدید دور دے اندر گزردا پیاں، اے تاں پاڳل ہن پئے، انہاں کوں کیا پتہ ہے؟ اللہ فرمیندن، میرا بندہ، ایں ماء تے پیو دے سامݨے اف وی نہ پیا آکھیں۔ ایں ماء تے پیو دے سامݨے تیں اوئے وی نہیں کرݨی۔ اللہ تبارک و تعالی نے ہک اپݨے پیغمبر دا، جیندا ناں حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام ہے پیا، اللہ دا محبوب پیغمبر ہے پیا۔ اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں اپݨا خلیل بݨایا ہے۔ حضرت ابراہیم اللہ دے محبوب پیغمبر ہن پئے۔ ابا بت پرست ہے پیا، ابا بت بݨیندا ہے، ابا کافر ہے، ابا مسلمان نہیں۔ اللہ تبارک و تعالی نے انہاں پیو تے پتراں دی آپس دی گفتگو کوں قرآن دے اندر ذکر کیتا ہے۔ قرآن انہاں دی گفتگو کوں بݨایا ہیسی کہ انہاں دے ݙیکھو اپݨے اندر کیویں او ہک ٻئے دے نال ڳالھ پئے کریندن۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر، کہ میݙا ابا، اے جنہاں دی توں عبادت کھڑا کریندیں، اے بت نہ سݨدے ہن تے نہ اے کوئی ڳالھ سمجھیندے ہن، ولا يغني عنك شيئا، کہ میݙا ابا، اے کوئی فائدہ وی تیکوں نہ ݙیسن۔ اے پتر دی ڳالھ ݙیکھو، کیویں پیار دے نال ڳالھ پیا کریندا ہے۔ اڳوں فرمایا، يا أبت إني قد جاءني من العلم، اے میݙا ابا، میݙے اللہ میکوں علم ݙتا ہے۔ علم کیجھیاں ہے پیا؟ فرمایا، ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا، اگر یا ابا میݙی اتباع کریسیں چا، اللہ تیکوں سدھے رستے دے اتے لا چھوڑیسی۔ يا أبت لا تعبد الشيطان، اے میݙا ابا، شیطان دی عبادت نہ کر، إن الشيطان كان للرحمن عصيا، اے شیطان جیڑھا ہے پیا، اے اللہ دا دشمن ہے پیا، رب دا دشمن ہے۔ يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن، اے میݙا ابا، میکوں ݙر لڳدا ہے جیڑھے توں کم کریندا ہیں، کتھائیں اللہ دا عذاب نہ آ ونڄے۔ اے ہے پیا پتر ابے کوں سمجھیندا کھڑے، ابے کوں ہک ہک ڳالھ آہدا کھڑے۔ اڳوں ݙیکھو، جس ٹائم پیو دی واری آئی ہے، پیو کیا آہدا کھڑے؟ پیو پتر کوں آہدے، حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں آہدا کھڑے کہ اے ابراہیم، میݙے سامݨے نہ کھڑ پیا، اگر میݙے سامݨے آ ڳیا، میں تیکوں پتھر مار مار کے مار گھتیساں، میݙے توں دور تھی ونڄ۔ جس ٹائم پیو دا اے جواب ہئی، مسلمانو، اڄ اساں وی ݙیکھوں اپݨے آپ کوں، اساں کیا کریندے ہیں جیڑھے ویلے پیو دا اے جواب ہووے؟ حضرت ابراہیم نے فرمایا، ابا، تیݙی مرضی ہے جیویں آکھ، لیکن فرمایا، قال سلام عليك، اے میݙا ابا، میں تاں اللہ کن تیݙیاں سلامتی دیاں دعائیاں کریساں۔ قال سلام عليك، ابا، میں تاں تیݙے کیتے اللہ کن دعائیں کریساں کہ یا اللہ، میݙے ابے کوں سلامت رکھ، اللہ سئیاں، میݙے ابے کوں کوئی ݙکھ نہ پیا آوے۔ اڳوں فرمائے، سأستغفر لک ربی، تے فرمائے، میݙا ابا، میں اپݨے رب کن تیݙی بخشش دیاں وی دعائیں کریساں۔ اے ݙیکھ گھنو، اے پیو تے پتر ہن پئے، جنہاں دا اللہ نے قرآن دے اندر تذکرہ کیتا ہے۔ اڄ توں تے میں جیڑھے ویلے ابے دے نال ٻولیندے ہیں، کیویں ٻولیندے ہیں؟ اڄ توں تے میں جیڑھے ویلے ابے دے نال الیندے ہیں، کیڑھے طریقے دے نال الیندے ہیں؟ اڄ انہاں کن پچھو جنہاں دے ماء تے پیو دنیا دے اندر موجود کوئے نی، جنہاں دے ماء تے پیو ایں دنیا دے اندر کوئے نی ٻیٹھے، انہاں کن پچھ کے ݙیکھو ماء تے پیو دی کیا عظمت ہے پئی کہ جس ٹائم ٻال گھروں نکلدا ہے، اماں دعائیں ݙیندی ٻیٹھی ہوندی ہے، ابا دعائیں ݙیندا ٻیٹھا ہوندا ہے کہ یا اللہ، میݙا پتر ویندا پئے، گھروں سلامتی نال واپس آوے۔ جس ٹائم اے ٹر ویندے ہن، پچھے دعائیں وی بند تھی ویندیاں ہن، پچھے دعائیں ݙیوݨ والے وی ختم تھی ویندے ہن۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے متعلق علماء کن سݨے کہ جس ٹائم حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام اللہ تبارک و تعالیٰ دے نال کوہ طور تے ملاقات دے کیتے ویندے ہن، اماں پچھوں دعائیں کریندی ہئی۔ جس ٹائم اماں فوت تھی ڳئی ہے، دنیا توں لڳی ڳئی ہے، تاں حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ نے فرمایا کہ موسیٰ، ہݨ تھوڑا جیہا خیال نال آویں، تیریاں دعائیں آلی لڳی ڳئی ہے۔ موسیٰ، ہݨ تھوڑا جیہا خیال نال آویں، جیڑھی تیکوں دنیا دے اندر دعائیں ݙیندی ہئی، اڄ او تیری دعائیں آلی کوئی نہیں ٻیٹھی، ایں واسطے خیال کریں۔ تاں مسلمانو، جیندے ماء تے پیو زندہ ہن پئے، اڄ غنیمت سمجھو کہ ابا تے اماں دنیا دے اندر ہن۔ جس ٹائم اے ٹر ڳئے تاں پچھے پتہ لڳسی کہ ابے تے اماں دی قدر کیا ہے پئی۔ اے تاں پہلا حق اللہ نے ݙسائے۔ ݙوجھا حق اللہ تبارک و تعالیٰ نے ݙسائے کہ بنداں دا حق ہے پیا۔ بنداں دا حق کتنا ہووݨا چاہیدا ہے؟ اللہ دے محبوب پیغمبر دی ہک حدیث ہے پئی۔ اللہ دے محبوب پیغمبر دے ہک صحابی ہن پئے، حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ، ہک مجلس دے اندر ٻیٹھے ہن تے لوکاں دے نال ڳالھیں کریندے ٻیٹھے ہن۔ اللہ دے محبوب پیغمبر آئے ہن، ہتھ دے اندر چھڑی ہے پئی، ہتھ دے اندر سوٹی ہے پئی۔ اللہ دے محبوب پیغمبر آ کے اپݨے صحابی حضرت اسید بن حضیر کوں کنڈ دے اُتے آ کے ایویں سوٹی ماری ہے، جیویں مذاق دے اندر آ کے مریندی ہے۔ اللہ دے محبوب پیغمبر کن حضرت اسید بن حضیر ݙٹھے، فرمائے نے، یا رسول اللہ، اے تاں میکوں سوٹی ماری وے، میں تاں اپݨا بدلہ گھنساں۔ اللہ دے محبوب پیغمبر نے اے نہیں فرمایا کہ اسیدا، توں اپݨی حیثیت کوں وی ݙیکھ، میݙی حیثیت کوں وی ݙیکھ، توں تاں ہک عام بندہ ہیں پیا، میں انبیاء دا امام ہمی پیا۔ اسیدا، توں اپݨی حیثیت کوں تاں ݙیکھ، میں او ہمی پیا کہ اللہ تبارک و تعالیٰ میکوں اگر مخاطب کرے، میݙے کپڑے تے چادر دی واری آندی ہے، اللہ یا ایھا المزمل چا آہدے، اللہ یا ایھا المدثر چا آہدے۔ اللہ دے محبوب پیغمبر نے اے نہیں فرمایا کہ اسیدا، توں تاں عام انسان ہیں پیا، میں تاں او ہمی پیا کہ اللہ تبارک و تعالیٰ نے جس ٹائم انبیاء علیہ الصلوٰۃ والسلام کوں کتاباں ݙتیاں ہن، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں فرمایا کہ موسیٰ، آ کوہ طور دے اُتے 40 ݙیہاڑاں اتھاں میݙی عبادت کر، 40 ݙیہاڑاں اعتکاف کر، میں تیکوں کتاب ݙیساں۔ اللہ دے محبوب پیغمبر نے اے نہیں فرمایا کہ اسیدا، اللہ نے عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں کتاب جیلے ݙیوݨ پئے، فرمائے نے کہ عیسیٰ، اپݨے عبادت خانے دے اندر ونڄ کے عبادت کر، میں تیکوں کتاب ݙیندا ہمی۔ داؤد علیہ الصلوٰۃ والسلام کوں کتاب ملی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمائے کہ داؤد، اپݨی مسجد دے اندر آ کے اعتکاف کر 40 ݙیہاڑاں دا، میں تیکوں کتاب ݙیندا ہمی۔ تب جس ٹائم اللہ دے محبوب پیغمبر دی واری آئی ہے، اللہ تبارک و تعالیٰ نے اے نہیں فرمایا کہ جبرائیل آ، میرا محبوب اگر اعتکاف بیت اللہ دے اندر کرے، وت قرآن گھن کے ونڄے۔ نہ، نہ، بلکہ اللہ نے قانون وی تبدیل کر ݙتا ہے کہ فرمائے کہ اے جبرائیل آ، اگر میرا محبوب پیغمبر مکے دے اندر ہووے تیں قرآن گھن کے مکے دے اندر ونڄݨا ہے، میرا نبی مدینے دے اندر ہووے تیں قرآن گھن کے مدینے مدینے دے اندر ونڄݨا ہے۔ میݙا محبوب پیغمبر بدر دے اندر ونڄے۔ جبرائیل آ، تیری ڈیوٹی ہے، تیں پچھوں بدر دے اندر ونڄݨا ہے۔ میݙا محبوب پیغمبر تبوک دے اندر لڳا ونڄے۔ جبرائیل آ، تیری ڈیوٹی ہے، تیں پچھوں تبوک دے اندر ونڄݨا ہے۔ حتیٰ کہ فرمائے کہ میݙا محبوب اگر گھر دے اندر ستا پیا ہووے، جبرائیل آ، تیری اے ڈیوٹی ہے کہ میݙے محبوب دیاں تلیاں کوں ونڄ کے چم کے جڳیسیں، میݙے محبوب کوں تکلیف نہ پئی تھیوے۔ اللہ دے محبوب پیغمبر نے اپݨیاں صفات نہیں ذکر کیتیاں کہ اسید آ، توں کون ہیں تے میں کون ہمی پیا۔ اڄ دنیا دے اندر اگر وݙی کوئی قوم والا ہے پیا، وݙی حیثیت والا ہے پیا، کہیں چھوٹی قوم والے کوں قتل وی کر ݙیوے، تاں آہدن کہ ایندا تے اوندا مقابلہ کیا ہے پیا؟ اے تاں ایویں غریب غربا ہے پیا، اوکوں ݙیکھو تاں سہی، اوندا کتنا وݙا ناں ہے پیا، او کتنا وݙا سردار ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے ایں واقعے دے اتوں ساکوں سارے کوں ہک سبق ݙتا ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے اپݨی تعریف نہیں کیتی، کجھ نہیں کیتا۔ اللہ دے محبوب پیغمبر نے اوہا چھڑی تے سوٹی حضرت اسید کوں ݙتی ہے۔ فرمایا، اسید آ، اڄ اپݨا بدلہ گھن چا۔ اللہ دے محبوب پیغمبر کوں حضرت اسید فرمیندن، یا رسول اللہ، اے برابری کیویں تھی سڳدی ہے؟ میݙی تاں کنڈ خالی ہے، کپڑا وی میݙی کنڈ دے اتے کوئی نہیں۔ تساں چولا مبارک پاتا ہوئے، تساں چادر مبارک جسم تے کیتی ہوئی ہے، اے برابری کیویں تھی سڳدی ہے؟ اللہ دے محبوب پیغمبر دے ݙیکھو عمل۔ مسلمانو، اڄ اساں اپݨی حالت کوں ݙیکھوں، اللہ دے محبوب پیغمبر دی حالت کوں وی ݙیکھوں۔ اللہ دے محبوب پیغمبر نے چادر وی ہٹائی ہے، اللہ دے محبوب پیغمبر نے اپݨا چولا وی ہٹا گھدا ہے، کنڈ ننگی تھی ڳئی ہے۔ فرمایا، اسید آ، اڄ اپݨا بدلہ گھن گھن۔ حضرت اسید دے ہتھ دے اندر چھڑی ہے پئی، کنڈ دے پچھوں ولھا ہے۔ اللہ دے محبوب پیغمبر کوں ڳکڑی پا کے اللہ دے محبوب پیغمبر دی مہر نبوت کوں چمݨ کھڑ تھئے۔ فرمایا، یا رسول اللہ، میں جئیں غریب کوں کݙاں سعادت ملݨی ہئی، اڄ تاں اللہ موقع ݙتے جو تہاݙی مہر نبوت کوں چم گھناں۔ اے بدلہ گھنݨا تاں ایویں ہئی پیا، ہک بہانہ ہئی، اے تاں صرف تہاݙی مہر نبوت کوں چمݨا ہا۔ تاں مسلمانو، ݙیکھ گھنو کہ حقوق العباد کتنے ہن پئے، بندے دا حق کتنا ہے پیا۔ اڄ اساں ٻناں وی تروڑی کھڑے ہیں، اڄ ݙوجھاں دیاں زمیناں تے وی قبضے کر کے کھڑے ہیں۔ تے اڄ تاں اساں آہدے ہیں، کون ہے جیڑھا میݙا مقابلہ کرے؟ اڄ تاں میں آہدا ہمی، عدالت دے اندر میݙیاں سفارشاں چلدیاں ہن، جج کوں ونڄ کے رشوت ݙے کے سارے کم کر گھنساں۔ مسلماناں، دنیا دے اندر تاں سارا کجھ کر گھنسیں، لیکن جیڑھے ویلے قیامت دا ݙینہوار آیا، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ جئیں دنیا دے اندر کوئی خیانت کیتی ہے، فرمایا، وما كان لنبي أن يغل ومن يغلل يأت بما غل يوم القيامة۔ قیامت دی ݙینہوار جیڑھے ویلے آسی، جئیں جیندا مال کھادا ہوسی، قیامت آلی ݙینہوار اپݨی کنڈ دے اتے، اپݨے مونڈھے دے اتے چا کے آسی۔ اے کیوں ہوسی پیا؟ اللہ ہر چیز دے اتے قادر ہے پیا۔ جئیں جیندا مال کھادا ہوسی، اللہ اوں ٹائم پیدا کر ݙیسی۔ جیڑھا کھاوݨ آلا ہے پیا، او اپݨے مونڈھے دے اتے چا کے آسی۔ دنیا دے اندر رہندے ہوئے او لک ڳیا ہا، دنیا دے اندر رہندے ہوئے کوئی ٻول نہیں سڳدا، لیکن اڄ قیامت دی ݙینہوار اللہ پوری کائنات دے سامݨے رسوا کریسی۔ تئیں واسطے مسلمانو، اڄ اساں کٹھے تھئے ہیں، عبرت دا مقام ہے، عبرت حاصل کروں۔ ونڄݨ آلے ساکوں پیغام ݙیندے پئن، اڄ میں ڳیاں تاں کل کوں تیݙی واری ہے۔ دنیا دے اندر اونویں زندگیاں گزار کے آ، جیویں اللہ دا حکم ہووے پیا، جیویں اللہ دے محبوب پیغمبر دا حکم ہے۔ اگر ایویں زندگی گزار کے ڳئے، کل قیامت آلی ݙینہوار پچھے اپݨی مرضی ہوسی۔ اگر دنیا دے اندر اللہ دی مرضی دے مطابق زندگی نہ گزاری، پچھے اتھاں آخرت آلی ݙینہوار بڑا مشکل مرحلہ ہوسی پیا۔ بھئی اتنا مشکل مرحلہ ہوسی مسلمانو، اوں ݙینہوار تاں انبیاء علیہ الصلوٰۃ والسلام وی اللہ تبارک و تعالیٰ دے سامݨے کمبدے کھڑے ہوسن۔ نبی وی کمبدے کھڑے ہوسن، نبی وی اوں ٹائم اللہ دے سامݨے حاضر نہ تھی سڳسن، جس ٹائم ساریاں امتاں آسن نبیاں کن۔ آخر دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کوں آکھسن کہ ونڄو اللہ کوں آکھو چا کہ یا اللہ، ہݨ ساݙا توں حساب چا کر، جہنم وچ سٹینے سٹ چا، اے جیڑھا قیامت دا عذاب ہے، ایں کن اساں ہٹ ونڄوں۔ صرف ایں عذاب توں محفوظ اوہے ہوسن جئیں اللہ تبارک و تعالیٰ دی مرضی دے مطابق زندگیاں گزاریاں ہوسن۔ جئیں اپݨیاں مرضی دے مطابق زندگی گزاری، دنیا تاں بݨ ویسی لیکن آخرت خوار ہوسی۔ ایں واسطے میرے بھائیو، اللہ تبارک و تعالیٰ نے اے جیڑھے ساکوں چند ݙیہاڑاں ݙتیاں ہن، انہاں کوں غنیمت بݨا گھنوں۔ کوئی پتہ کوئی نہیں کہ کیڑھا ہے ساݙے وچوں اتھوں اٹھی وی سنڳے یا نہ اٹھی سنڳے۔ دعا کریسو جو کجھ آکھے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ ڈاکٹر صاحب نعت پڑھسن پاتی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ گر طلب ہے رب دیاں رحمتاں دی، ول ساہ ساہ نال درود پڑھو۔ پڑھو پاک درود نماز والا، جو ازل توں ہے موجود پڑھو۔ ایکوں سمدیں ٻہندیں پڑھدے رہو، ایندا فیض ہے لامحدود پڑھو۔ میں پڑھداں فرحت نال میݙے، خود حکم ݙیندے معبود۔